داير اذا كاين inscription تدفع عليك كلشي، ما تقدرش دير. خلاص اروح بريسيس صحيح. يبلغ الحمد منتهى. الحمد لله الذي ما تم جهد إلا بعونه، وما ختم سعي إلا بفضله. الحمد لله على البلوغ، ثم الحمد لله على التمام. الحمد لله على كرمه وعطائه وعظيم فضله ومنه. الحمد لله حتى يبلغ الحمد منتهى. الحمد لله الذي ما تم جهد إلا بعونه، وما ختم سعي إلا بفضله. الحمد لله على البلوغ، ثم الحمد لله على التمام. الحمد بالنسبة للناس اللي راهي تسقسي المحرك تاع السيارة، حاليا ورسميا مازال ما كشفوش على المحركات ولا المواصفات ولا حتى الأسعار تاع السيارة، ولكن في أوروبا ولا يعني في الأسواق الخارجية راهي تتوفر بثلاث محركات. خلينا من المحركات الكهربائية، يعني يقعدوا زوج: محرك hybride 1.2 توربو يولد قوة 120 حصان ويتصل بعلبة سرعات اوتوماتيكية، وكاين محرك جديد غير ما خرج يعني هذا الاسبوع 1.2 توربو كذلك، ولكن ما فيش hybridation، donc ما فيش نظام هجين، يولد قوة 100 حصان ويقترن مع علبة سرعات يدوية مكونة من ستة نسب.